السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو دو بلوچی کامیڈین سرا ایں، جی اور رفیق بلوچ اینڈ مجید بلوچ سرا ایں۔ مہروان چاروکاں، شما انچو سرپدیں کہ شروعات ءَ رفیق بلوچ و مجید بلوچاں ہوری ءَ کار کتگ استال فلم ءِ پلیٹ فارم ءِ سرا۔ و مہروان چاروکاں، اشاں بازیں 500 ءَ چہ برز ایپیسوڈ ءَ ہوری ءَ کار کتگ۔ و چندے ماہ چہ پیسر اشانی یک اندرونی اختلافات اتکگ اتاں و اشاں وت موتانا دپ جنگی ءَ ہم یکے دومی ءِ خلاف ءَ بیان بازی ہم کتگ۔ و مرچی ما ویڈیو ہمے چیز سرا ایں کہ مجید بلوچ ءَ یک نوکیں چینلے کشتگ و رفیق بلوچ ءِ استال فلمز ءِ جو نوکیں ویڈیو آئیگ ءَ اور رفیق بلوچ، مجید بلوچ ءِ نوکیں ویڈیو آئی وتی جند ءِ چینل سرا آئیگ ءَ۔ ما ہمے دوئینانی ملاحظہ ءَ کنیں کہ قوم گیشتر رفیق ءِ نوکیں ویڈیو چارگ ءَ یا کہ مجید ءِ گاں، ہمے چیز سرا ما شمارا مرچی سرپدی دیں۔ او ویڈیو روگا چہ پیسر ما ہمے یکے ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما چینل رو مارا باز دلبڈی رسی۔ شما مارا سپورٹ کنیں، ما ہمے رنگا ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ او بیائیں وتی ٹاپک سرا۔ مہروان چاروکاں، استال فلم یک بلوچی تہا یک بلائیں یوٹیوب چینلے استال فلمز، آئی ءِ جو مین باسط آسکانی ایں۔ باسط آسکانی رفیق آئی ءِ مین ءَ و سیمی آئی بوتا مجید، و مجید ءَ اشانی یل دات و مجید ءَ یک نوکیں چینلے وتی واسطہ کریٹ کتا و نوکیں چینل سرا باقاعدہ مجید بلوچ ءِ ایپیسوڈ ڈرامہ ہم آئیگایاں۔ مہروان چاروکاں، استال فلمز ءَ 435,000 سبسکرائبر ایں استال فلمز ءِ و 759 ایپیسوڈ استال فلمز سرا اپلوڈ بوتگ۔ و مہروان چاروکاں، نوں بیائیں ما شمارا سرپدی دیں کہ نوکیں آئی ءِ کہ نوک نوک تریں ویڈیو، نوک نوکیں ایپیسوڈ آیاں قوم چنچو چارگ ءَ۔ شروعات ءَ سک باز مشہور بوتا استال فلمز، انگت بلے مشہور ایں۔ بیائیں چاریں نوکیں ویڈیو استال فلمز ءِ۔ مہروان چاروکاں، یکے دو روچا چہ ساری ریلیز بوتا استال فلم سرا رفیق ڈبل ءِ نام ءَ، اشی ءَ 53,000 مردم ءَ چارتگ۔ او یکے شش روچا چہ پیسر اپلوڈ بوتگ رفیق ءِ سیدھائیں چک، آئی ءَ 89,000 مردم ءَ چارتگ۔ و دگہ کہ نو روچا چہ پیسر بزاں کہ اپلوڈ بوتگ، آئی ءَ را 79,000 مردم ءَ چارتگ۔ آئی ءِ نام رفیق سیریں شریں انسان۔ و مہروان چاروکاں، رفیق بلوچ ءِ چون شروعات ءَ 2 لکھ، 3 لکھ ویوز آلریڈی اتکگ، بلے مرچاں ما گندگاں چو استال فلم سر رفیق بلوچ ءِ چو انچو سبسکرائبر آں گوں ایک ویوز آئیگا نہیں، ایشی وجہ چی بوت کن؟ شما ہیالاں گڑا کمنٹ باکس تو الم کمنٹ کن۔ نوں بیائیں چار یک چمشانکے دیں مجید بلوچ چینل ءَ کہ آئی ءِ ایپیسوڈاں سرا چنچو ویوز آئیگا ایں۔ گلیں چاروکاں، مجید بلوچ چینل نوک ہمشی اسٹارٹ کتگ، 4710 سبسکرائبر آں مجید بلوچ چینل ءِ، و چینل نام ہم مجید بلوچ ایں۔ 23 ایپیسوڈ مجید بلوچ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ آئی پاپولر جو کہ استاں ویڈیو مجید ناظم، آئی ءَ را 77,000 مردم ءَ چارتگ۔ دومی پاپولر آئی ءِ مجید بائیکیا والا، آئی ءَ را 59,000 مردم ءَ چارتگ۔ سیمی مجید ظالمیں مالک مکان، مجید ظالمیں مالک مکان، ایشی ءَ را 52,000 مردم ءَ چارتگ۔ و چارمی مجید قسمت، ایشی ءَ را 34,000 مردم ءَ چارتگ۔ مہروان چاروکاں، مجید بلوچ چینل ہم دیما جنزانے و ایشی ءَ قوم ہم انچو ما چارگا ایں کہ ویوز حسابا قوم ہم دوست دارگا ایں۔ و دیمترا چاریں باریں کہ دیم ءَ شمئے خیالاں استال فلم ءَ رفیق اور مجید ءِ مقابلہ ءَ گیشتر کئے ریس ءَ کٹی؟ انوں دوئیں شریں وڑی ءَ روگ ءَ ایں۔ چوناہا استال فلم ءَ را بازیں ازمکار یل داتا، ڈی ایم بی بی و دگہ بازیں سنگت استاں، آ بلے کارکردگی استال مقابلہ ءَ اوشتات نہ کتا، بلے پہلا چکریں مجید استال مقابلہ ءَ اوشتاتا و آئی ایپیسوڈ دئیگ ءَ، آئی ایپیسوڈاں قوم ہم چارگ ءَ ایں۔ و شمارا کجام دوست بی رفیق مجید، کمنٹ باکس تو الم کمنٹ کنیں۔ ہمیشہ مرچی ویڈیو، امید کناں شمارا دوست بو، دوست بو، لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مہ یار۔ کجائیں وش وشحال باتیں، بیداریں وتی حیالا، اللہ میاریں۔